نحمده ونصلي علي رسوله الڪريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي سورة الاعراف آيت نمبر 11 کان وٺي آيت نمبر 25 تائين ترجمو بسم الله الرحمٰن الرحيم هاڻي هتي حضرت آدم جي پيدائش جو قصو الله تعاليٰ بيان ڪري رهيا آهن ولقد خلقناڪم ۽ بلا شبه يقينن پيدا ڪيو اسان توهان کي ثم پوء صورناڪم پوء اسان صورت ٺاهي توهان کي يعني صحيح ڪري الله تعاليٰ ان کي هڪ انسان تيار ڪيو ثم قلنا پوء اسان چيو للملائڪتي فرشتن کي اسجدوا سجدو ڪيو لآدم آدم جي لاء فسجدوا الا ابليس پوء سڀن سجدو ڪيو سواء ابليس جي ابليس ڪير هو شيطان لم يڪن من الساجدين نه ٿيو اهو سجدو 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 ڪرڻ وارن مان قال الله تعالي چيس ان کان پڇو ما منع ڪنهن روڪيو توکي الله ڪي نه تسجد تون تو سجدو ڪيو اذ امرتک اذ امرتک جڏهن مون حڪم ڏنو توکي. قال چوڻ لڳو انا خير منه آئون بهتر آهيان ان کان. خلقتني من نار تو پيدا ڪيو مون کي باهه مان وخلقته من ۽ تو پيدا ڪيو هن انسان کي من طين مٽيء مان. قال چوڻ الله تعالي فرمايو فاهبط پس لهي وڃ منها هن مان فما پس نه يڪون لڪ آهي تنهنجي لاء ان تتڪبر ڪي تون تڪبر ڪرين فيها هن ۾ يعني جنت جي اندر رهي ڪري تون تڪبر ڪرين پاڻ کي وڏو پيو سمجهين فاخرج انک بس نڪري وڃ هن مان يقيناً تون من الصاغرين تون يقيناً ذليل ٿيڻ وارن مان آهين. قال چوڻ لڳو انظرني مهلت ڏي مون کي الي يوم يبعثون ڏينهن ان ڏينهن تائين جڏهن اهي سڀئي اٿاريا ويندا. قال الله تعالي فرمايو انک يقيناً تون من المنظرين يقيناً تون مهلت ڏنلن مان آهين جن کي مهلت ڏني وئي تون يقيناً انهن مان آهين يا توکي بيشڪ توکي مهلت ڏني وئي. قال فبما چوڻ لڳو الله تعالي کي بوجه ان جي اغويتني جو تو گمراهه ڪيو مون کي الله کي ئي الزام ڏيڻ لڳو لأقعدن ضرور ضرور آئون ويهندس لهم انهن جي لاء يعني انسانن جي لاء صراطک المستقيم تنهنجي رستي سڌي تي يعني انسانن کي گمراهه ڪرڻ لاء آئون تنهنجي رستي تي ضرور ويهندس ثم پوء لآتينهم پوء ضرور آئون ايندس انهن وٽ من بين من بين ايديهم انهن جي اڳيان کان ومن خلفهم انهن جي پويان کان وعن ايمانهم انهن جي ساڄي پاسي کان وعن شمائلهم ۽ انهن جي کاٻي طرف کان، ولا تجد اڪثرهم ۽ نه تون پائيندين اڪثريت انهن جي، ڪن جي، انسانن جي، شاڪرين شڪر ڪرڻ وارن مان. قال الله تعالي فرمايو. الله تعالي فرمايو، قال اخرج پس نڪري وڃ منها هن مان مذءوما مدحورا مذمت شده ڌتڪاريل، ڌتڪار يعني الله جي رحمت کان دور. لمن تبعک لمن لمن تبعک پوء البته پوء جيڪو پيروي ڪندو تنهنجي انهن مان لمن تبعک منهم پوء جيڪو جيڪو به پيروي ڪندو تنهنجي منهم انهن مان لأملأن البته ضرور آئون ڀري ڇڏيندس جهنم جهنم کي منڪم توهان مان اجمعين توهان سڀن کان. يعني جيڪي به شيطان جي پويان هلندا ته الله تعاليٰ فرمائي رهيو آهي ته جيڪو ان مان تنهنجي پويان هلندو انهن سڀن کي توسان گڏ آئون انهن سڀن کي جهنم ۾ ڀري ڇڏيندس ويا آدمو ۽ الله تعاليٰ حضرت آدم کي فرمايو ته اي آدم اسڪن انت رهو تون و زوجک الجنت ۽ تنهنجي زال جنت ۾ فڪلا پس کائو من حيث جتان به شئتما توهين ٻئي چاهيو ولا ۽ نه تقربا توهان ٻه ويجهو وڃ ولا تقربا ۽ نه توهان ٻئي ويجهو وڃجو هذه الشجرة هن وڻ جي هڪڙي وڻ کان صرف انهن کي روڪيو ويو فتڪونا من الظالمين پس پوء نه ته توهان ٿي ويندا ظالمن مان الله تعالي حضرت آدم کي چيو ته پنهنجي زال سان گڏ هن جنت ۾ رهو جيڪو وڻي اهو کائو سواء هن وڻ جي اگر هن کي توهان ويجهو ويا ته پوء ظالمن مان ٿي ويندا. فوسوس لهما الشيطان پوء وسوسو وڌو انهن ٻنهي جي دل ۾ شيطان خيال وڌو، ليبدي لهما تاڪه هو ظاهر ڪري ڇڏي هنن ٻنهي جي لاء ما ما اوري جيڪو ڪجهه لڪايو ويو عنهما انهن ٻنهي کان من سوآتهما انهن ٻنهين جي شرمگاهن کي، وقال ۽ چيو ما نهاڪما شيطان انهن ٻنهي کي، حضرت آدم ۽ حضرت حوا کي، چيو ما نهاڪما نه روڪيو توهان ٻنهي کي ربڪما توهان ٻنهي جي رب عن ان ڳالهه، عن هٰذه الشجرة هن وڻ کان، الا پر ان ان لاء ته هنن جي دل ۾ وڌائين ته توهان کي توهان جي رب نه روڪيو پر ان لاء ته ان تڪون اهو نه ته توهان ٿي پئو ملڪين فرشتا او يا تڪونا توهان ٻئي ٺهي وڃو رهو من الخالدين هميشه رهڻ وارن مان. وقاسمهما ۽ هن انهن ٻنهي جي اڳيان قسم کاڌي اني يقيناً آئون لڪما توهان ٻنهي جي لاء لمن الناصحين خير خواهن مان آهيان يعني حضرت آدم ۽ ان جي زال جي اڳيان قسم کائي چوڻ لڳو ته آئون جيڪو توهان جي لاء وڏو خير خواهه آهيان. فدلاهما پوء هن انهن ٻنهي کي ڇا ڪيو ڌوڪي سان هيٺ ڪڍرائي ڇڏيو جنت مان انهن ٻنهي کي جيئن ڀٽڪائي ڇڏيو بغرور ڌوڪي سان نڪرائي ڇڏيو جنت مان فلما پوء جڏهن ذاقا انهن ذاق الشجرة چکي ورتو ان وڻ جو جيڪو ميوو هو يا ڦل هو جيڪو به ڪجهه هو اهو بس در هڪڙي وڻ جو ذڪر آهي وڌيڪ ڊيٽيل ڪونهي تنهن ڪري پوء جڏهن انهن ٻنهي چکيو ان وڻ مان بدت لهما ظاهر ٿي ويو انهن ٻنهي جي لاء سوآتهما انهن ٻنهي جون شرمگاهون وطفقا پوء لڳا ٻئي يخصفان چنبڙائڻ عليهما پنهنجو پاڻ جي مٿان من من ورق الجنة پتن مان جنت جي يعني انسان کي شرم و حيا جيڪا هوندي آهي نه ان جي باعث هو پنهنجي مٿان پنهنجي جنت جا جيڪي پتا هئا انهن سان پنهنجو پاڻ کي ڍڪڻ لڳا. وناداهما ۽ پڪاريو انهن ٻنهي کي ربهما انهن ٻنهي جي رب الم ڇا نه ان انهڪما مون روڪيو هو توهان ٻنهي کي ان تلڪما تلڪما الشجرة هنن هن وڻ کان و اقل ۽ مون چيو هو لڪما توهان ٻنهي کي ان الشيطان بيشڪ شيطان لڪما توهان ٻنهي جو عدو دشمن آهي مبين کليل. قالا ٻئي ڄڻا چوڻ لڳا ربنا اي اسان جا رب ظلمنا ظلم ڪيو اسان ٻنهي انفسنا پنهنجي جانين تي ظلمنا ظلم ڪيو اسان انفسنا پنهنجي جانين تي و ان لم ۽ اگر نه تغفر لنا تو بخشيو اسان کي و ترحمنا ۽ تو رحم ڪيو اسان تي لنڪونن البته يقين اسين ٿي وينداسين من الخاسرين خساري وارن مان. قال قال اهبطوا الله تعالي حضرت آدم ۽ حضرت انهي زال کي الله تعالي ڇا فرمايو اهبطوا هيٺ لهي وڃو بعضڪم بعض توهان جو لبعض بعض جي لاء عدو دشمن آهي ولڪم ۽ توهان جي لاء في الارض زمين ۾ مستقر و متاع رهڻ جو ٺڪانو ۽ فائدي جو سامان الٰي حين هڪڙي وقت مقرر تائين آهي قال، الله تعالي فرمايو، فيها اتي ئي تحيون توهان زنده رهو يا توهان رهو اتي ئي، تحيون توهان اتي ئي زنده رهو يا اتي ئي رهو، وفيها ۽ انهي ۾ ئي تموتون توهان کي موت اچي يا توهان اتي ئي مرو، ومنها ۽ انهي مان تخرجون توهان کي دوباره ڪڍيو ويندو. سبحانک اللهم وبحمدک اشهد ان لا اله الا انت استغفرک واتوب اليک السلام عليڪم ورحمة الله وبرڪاته.